شو داریم میره کچینی یه دوره میسن نیام چرا دوره میسن کچ دارن دیگه چقدر لذت داره یه کچ چیله خدا خیر بده خدا خیر بده خوبین حسن باشین ممکن حسن باشین این کرف اما بگیم کرف این کرف بیت تینن نیام چی لذت داره یه بنشی خدا خیر بده خدا خیر بده خدا خیر بده حسن چند جواب بویره این فشته پنج جواب راضی سی بله امسال نه سال پارسال نه پارسال نه این سال بهتره امسال خیلی بود خدا خیر بده خدا خیر بده کیلو چقدره کیلو منو فوسط تو فوسط فوجت این همه همون زمان کشیدیم فیس میش بعدم ارزون نه بله خیلی ارزونه بله یه ذره کچفیله نه این جگرش همون برگی که درخت داره این یه ذره سختره اول راحتی درست اونن یک کرفش دارین اونه زود داره ایده بعد صاف و تمیز به خاطر اون زود داره ولی این یه ذره اون چون همون پین دیگه اون نغنزور اون خوش انجام ده زیرش انسان کرده سیفته به خاطر هم اشان میخواد راضی سی ای جان خوب زرنگی احسن بید احسن الان نغنزمش بشه نه تو تی آقا ما کمک کنی حتما ای جان احسن خوب زرنگی احسن به لوم بده لوم انگور گوشه مثلا خدا خیر بده واقعا این زحمت داره به اینجور برسیه این زحمت داره رئیس رو هستن یکم به فکر کشاورزان ببین باید تلاش بیشتر بونن واقعا سخت کشاورزی واقعا سخته ببین مردم لذت ببرن اینم چایی چیلمان جی کیف کنه آدم واقعا چی لذت داره یا حالا هوای دیگه داره روش میره الان بعد از یک کچینی سخت نهار یه چیکارای تشکیلاتی دارن به بوی نهارم ما نه دو تا اوشه نه یه تا نه دو تا اوه چقدر لذت داره ای جان به این هندوانه نوشابه هم نره بیا هندوانه نوشابه نه که سر داره بجای یخچال واو چقدر لذت داره بدی نوشابه هندوانه همه نه که سر دو ایرم شنو بسایل نه یه تا اوشه است شنو نیاون ظرفون اما بچسان آماده نه که نهار خانواده‌ام بیان بنشن بخورن واقعا نوش جان بیا آتش پلادی همون نگه آقا خدا خیر بده خسته نباشید بهشت گیلانیه ایره تیدواغون سر نوگان تیماران سر ایره شلمونی سر واو چقدر زیبا به خروش قیمه من دوست دارم جان به اصلا یه لذت داره ازم نره اینم خروش اینم دو تا خروش اینم نیاون شون گوری چای خورن ایره خسیشونه کفگی علاوه داره ما نشو ترکیه هریه ترکیه چه همونی باشی چند میلیون خرج بونی ایستر ویزا ایری خطرناک هم ایستر بیا شلمون بیا تیدواغون بیا زندگی ببینه به خود بهشت ای جان دوسته عزیز نیام گواره بردن باکسه اصلا خدا بده رخی خنده کنه ای جان حال خوب نصیب شما چی باد میزنی کولر هم میده باد میده کولر بعد از یه دوری در باغون کچینی همش من نشون بدیم الان ما اصلی جا کارخونه و این پیله خوش داره چی کارایی کنه پیله چقدر گرمه این پیله که از کشاورزان ایتم بردن ایره آماده کنن آدم برای مشهد برای نخریسی همون فرش درست کنن چیزای دیگه درست کنن حالا خوب نصیب شما